اے جھالاوان میڈیکل کالج اسٹوڈنٹ وقار بلوچ اے درگت ءَ مئے گوما گپ ءُ تران کنگ ءِ واستہ لائن ءَ موجود ایں۔ جی وقار بلوچ، السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ ما کہ ہستے انو ریڈ زون ءِ نزدیک ءَ موجود آں۔ مئے کہ ہستے پنچ سنگت کہ ہستے اسٹریچر سرا، ویل چیئر سرا، آوانی حالت کہ ہستے سکا نازک ایں۔ اور ڈاکٹر بھی ہمدے آوانی گوشگ ءِ مطابق ایشاں کہ ہستے اسپتال ءَ جلد سے جلد مبراں، گڑا ایشانی حالت سکا سنگین اور خراب تر بیتی۔ اور ہمیں تقریباً دو سنگت کہ ہستے انو آئی سی یو ءَ داخل ایں۔ جی۔ وقار بلوچ، انچو کہ شما ریڈ زون ءِ نیمگ ءَ شتگ ئے، اودا بلے شمارا پولیس ءَ داشتہ، شما ریڈ زون ءَ دھرنا دئیگ ءِ ارادہ ئے؟ جی ہاں، مئے کہ ہستے اولی گپ ایش کہ اما ہرچ حربہ استعمال کو، اما کہ ہستے ٹیبل ٹاک کنگ ءِ کوشش کو، ادا بلوچستان ءَ چشیں ایم پی اے نہیں کہ اما نہ ملتا گپ نہ جتا، چشیں ایم این اے نیست کہ اما گپ نہ جتا، اما وتی مردم اسلام آباد ءَ دیم داتا، ہر سوائے صادق سنجرانی چیئرمین سینیٹ، ایشی علاوہ آدگہ ہرچی کہ بوتگاں، ہر سینیٹ بوتا، ہرچ مردم بوتگاں، اما ملتا گپ جتا، وتی مسئلہ پیش کرتا، بلے ہنگت کہ ہستیں ہما گپے گوشانی گوشا کہ ہستیں مورے ہم نوا۔ اور پدا کہ ہستیں سنگت مجبور بوتاں، 72 روچ کہ گوست گڑا سنگت ہمیں مشورہ کو کہ اما بھوک ہڑتالی کیمپ جناں تا مرگ۔ نوں بھوک ہڑتالی کیمپ پر ہفتگے گوستا، سنگت کہ ہستیں بالکل مرگے کچا آئے گئے، بلے ہنگا حکومت کہ ہستیں نئے تی مذاکرات نہ کن۔ وقار، گڑا چنچو شمے سنگت جو نشتگ کیمپ ءَ شد ہڑتال ءَ؟ جی ہاں، ہمے سنگت کہ ہستیں پنچ سنگت سئے میڈیکل کالج ءَ چہ بھوک ہڑتالی کیمپ ءَ نشتگ۔ جی، گڑا مذاکرات ءِ واستہ تنیگت ءَ کس بھی ہیلتھ سیکرٹری نیمگ ءَ چہ یا انچو کہ حکومتی نمائندہ ءَ گوشتگ کہ ما پی ایم سی گوما گپ ءُ تران کنیں، آئی ءِ بھی اپڈیٹس شمئے کرا نیتکگ ءَ؟ جی ہاں، 15 تاریخ ءَ پی ایم سی میٹنگ بوتا، بلے آواں کہ ہستیں دگہ 15 روچ لوٹتا، 15 روچ تا اے گپ جتا کہ 15 روچ ءَ رند اما میٹنگ کناں اور سوچ جنن کہ ایشانی مسئلہ حل بی یا نہ بی۔ مطلب تنگی ہستیں سنجیدہ نہ انت کہ 15 روچ ءَ رند بھی اے فیصلہ کنن کہ آیا مسئلہ حل کنن یا نہ کنن۔ گڑا جو میٹنگ بیتا، میٹنگ ءِ توکا چے گپ بیتا؟ میٹنگ ءِ توکا اسلام آباد ءَ 5 تاریخ ءَ کہ ہستیں گپ بوتا، آواں ایش گوشتا کہ یہ ٹیسٹ کہ گرگا یہ ایلیگل ہے، ایشانا ماگریں اور پی ایم سی ءِ جند ءِ کہ ہستیں نمائندہ بھی بلوچستان ءَ نیستیں۔ گڑا بلے انگہ پی ایم سی ءَ کہ ہستیں 15 روچ واد لوٹتا کہ 15 روچ ءَ رند کہ ہستیں ما چاراں باریں ایشی رجسٹر لائق ہے یا لائق نہ ہے۔ باز باز منتوار۔